الرحمن الرحیم یہاں سے بیٹا وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا طالوت ملكا ملکا قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة ولم یؤت یس بیٹا سعة من المال من قال المال من المال یس بیٹا قال إن الله اصطفاہ اصطفاه یس بیٹا عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم وقال لهم نبيهم إن آيات آیاتا ملكه بیٹا یا پہ صرف زبر ہے، کھڑی زبر نہیں ہے، تو یا کو لمبا نہیں کرنا. آیاتا آيات ملكه یس بیٹا أن يأتيكم این یأتیکم التابوت التابوت بیٹا تا کو لمبا کرو میرے بیٹے، الف ہے نا، کیا کر رہے ہیں آپ؟ تابوت این یأتیکم التابوت أن يأتيكم التابوت یس بیٹا فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحملوه الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين ماشاء اللہ بیٹا. فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر یس بیٹا فمن شرب منه فليس مني فلیس منی یس بیٹا ومن لم يطعمه فإنه منی مني إلا
من اغترف یس بیٹا غرفتم بیادہ بیادی بیادہ فشربوا منہ الا قلیلا منہم الا قلیلم بیٹا غنہ بھی کیا کریں نا آپ الا قلیلم منہم الا قلیلا منہم فلما جاوزہ هو والذین آمنوا معه قالوا لا طاقت تو آپ لمبا کریں بیٹا طاقت لنا اليوم لنا اليوم بجالوت وجنوده قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. یس بیٹا فلما برزوا لجالوت وجنوده قالوا ربنا افرغ علينا یس بیٹا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ماشاء اللہ بیٹا فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما میں يشاء. بیٹا میم کو کیا ہونے لمبا کر رہے ہو میم پہ الف نہیں ہے جی مما يشاء یس بیٹا ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. ماشاء اللہ بیٹا تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين. وَإِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ. وَإِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ. ماشاء اللہ میرے بیٹے آپ کا 2 پارا فنش ہو گیا ویری گڈ بیٹا شاباش